بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پاکستان میں رہنے والوں اور پاکستان کے باہر، مولا پاک پروردگار آپ سب کو اپنے حفظ و امان میں رکھے، اور اللہ تعالیٰ آپ کو دشمنوں کے شر سے، انسان کے شر سے، اور شیطانوں اور مختلف شرات سے مولا پروردگار آپ سب کو اپنے حفظ و امان میں رکھے۔ جو دیار غیر میں ہیں، اللہ تعالیٰ ان کو خیر خیریت سے اپنے وطن پاکستان لائے، اور اپنے بچوں، ماں باپ اور رشتہ داروں اور اہل عیال کے ساتھ ان کی زندگی اچھی گزرے۔ مولا پاک پروردگار آپ سب کو خوش رکھے۔ آج میں بسلسلہ IEC انٹرنیشنل ایجوکیشن کالج، جس کے متعلق آپ لوگوں کو یہ بتانا چاہتا ہوں کہ ایک ایسا فراڈ تو میں نہیں کہوں گا، لیکن لوگوں کی رقوم کو دبانے والی ایک ایسی کنسلٹنسی جو کہ بچوں کو غیر ممالک میں تعلیم دلوانے کے جانسے میں یا حقیقتاً یا نہیں، لیکن 2018 سے کافی لوگوں کے پیسے، بچوں کے پیسے ان لوگوں نے زبردستی روکے ہوئے ہیں، اور اوپر سے بدماشی اور بلیک میلنگ کرتے ہیں۔ اگر آپ لوگوں کو یاد ہوگا تو ایک محب لڑکا تھا جس کے لیے 2,30,000 روپیہ میں نے ٹیبل پہ وصول کیا تھا، IEC سے، انٹرنیشنل ایجوکیشن کالج سے۔ جناب اعلیٰ اس کے بعد کچھ دو ساتھی اور آئے جن کے 6 لاکھ روپیہ تھے، ان کو بجائے یہ میری غیر موجودگی میں، میری لائیو کیمرہ نہ ہونے کی وجہ سے، ان سے 55,000 روپیہ انہوں نے ڈیڈکٹ کیا۔ شاید وہ میری لائف ابھی دیکھ بھی رہے ہوں۔ نیکسٹ پروگرام ابھی 4 شکایتیں آئیں، اور اس کے دوران یہ میرے پاس آئے اور انہوں نے مجھے کہا جان صاحب ہم آپ سے ملنا چاہتے ہیں۔ ان کا ایک ہے سجاد سرور، اور وہ آیا، اور بہت ہوشیاری اور بہت طریقے سے آیا، مجھے بتایا ہم آپ سے بیٹھنا چاہتے ہیں۔ ہم آپ سے کس لیے آتے ہو؟ نہیں جی ہم آپ سے ملاقات کرنا چاہتے ہیں، ہم آپ تفہیم۔ بہرحال میں سمجھ گیا تھا کہ یہ کیا چاہتے ہیں۔ گھر کا ایڈریس دیا، یہ لوگ آئے، اور ان لوگوں نے وہی کام کیا جس کا مجھے خدشہ تھا۔ انہوں نے 10 لاکھ روپیہ ایک، اور ادروائز اس کے بعد انہوں نے خرچے کے لیے میرے جیب میں وہ تمام چیزیں موجود ہیں، لیکن 10 لاکھ روپیہ انہوں نے گاڑی کے میں تھا۔ اب مسئلہ یہ ہے کہ ان لوگوں نے وہ کنڈے استعمال کرنے شروع کر دیے۔ ایک لائیو ویڈیو کال میں نے، آڈیو کال میں نے آپ کو کل سنائی تھی، اس شخص کے متعلق کہ آپ کی پوتیوں کو اغوا کروں گا۔ دوسری کال میں ابھی آپ کو سنوانے جا رہا ہوں۔ اس کو ڈبونے والا شخص جو ہے وہ ہے الف خان شیرپاؤ، اور اسپیشلی میں IEC اور اس اخبار نویس کو، یہ جو اپنے اخبار، آپ لوگ اتنی مہربانی کر لیں کہ ورلڈنگ میں یہ اخبار نوٹ کر لیں، یہ پوسٹ مارٹم کہہ رہا ہے کون سا اخبار ہے کہ اس کا مالک ہوں۔ دوسری بات یہ ہے کہ یہ اتنی بیوقوف انٹرنیشنل ایجوکیشن کالج اتنا بیوقوف ہے کہ اس کو میرا کچھ پتہ بھی نہیں، اور جو کسی نے اس کو ذہن میں ڈال دیا انہوں نے وہی کر دیا۔ یہ جو بچے گئے تھے، شعیب حیات خان میاں والی کا، تو انہوں نے کسی کو کال کی، اور اس کال کو انہوں نے انٹرنیشنل کالج اس کو بتایا، انٹرنیشنل ایجوکیشن کالج کو، کہ جان حبیب، تو انہوں نے کہا جان حبیب یہاں نہیں آئے گا کیونکہ جان حبیب کو ہم نے اریسٹ کروایا ہے۔ اب وہاں ایک قلعہ تھا دھوکے، فراڈ، ڈراموں کا، اس کا نام تھا الف خان شیرپاؤ فاؤنڈیشن۔ اس کو گرانا تو بہت دور کی بات ہے، اس کو ہاتھ لگانا بھی بہت مشکل تھا۔ بہت بڑے بڑے لوگ ان کو گرانے، لیکن نہیں گرا۔ لیکن جب الحمدللہ میری صاف نیت اوورسیز پاکستان کی محبت کی دعائیں اور ان کی حلال رقم نے ایک دھچکے سے ہی اس کو ختم کر دیا۔ وہ ابھی زمین بوس ہو گیا، وہ ابھی کباڑ سے عورتوں کے کپڑے خرید کر اپنی جگہ ٹھیک کرتے ہیں۔ تو AIEC انٹرنیشنل ایجوکیشن کالج، سن لو تمہارا حشر بھی ایسا ہی ہوگا۔ اب سنو تم نے کیا کچھ میرے لیے کیا۔
یہ دیکھو کہ تم نے میرے لیے کون سے ڈرامے تجویز کیے اور کون کون سی چیزیں تم کرو گے، اور اس کے بعد خدا خبر کتنے اور لوگ آئیں گے. یہ سنیں. خدا خبر اور کتنے لوگ اس میں آئیں گے. ہلو جناب، کیا رہے نا خیریت ہے؟ جہاں سے مدثر بٹ میرا نام جی. ایک اخبار پولیخا دے پوسٹ مارٹم میں ادا اچھا جی جی. تو اسی بلیک میلنگ کا کام اسی پنجاب چار بڑا اچھا کرتے تھا کہ ہوں تھی 400 دن آ گئی تھی بلیک میلنگ کرنے لگ پے. ہاں جی. میں کہ بلیک میلنگ اسی آپ کے پنجابی بڑی اچھی کرتے تھا. اچھا تھی 400 دن تو آ گئے تھے بلیک میلنگ کرنے لگ پے بھائی کی کام نہ شروع ہو گیا. میں 400 کا نہیں ہوں، آپ کو غلط فہمی ہوئی ہے. پہلے آپ میری معلومات کریں. آپ کو کیا غرض؟ آپ کو جب معلومات نہیں ہے تو آپ کس طرح میرے پر یہ بات کریں؟ میرے بھائی میں صرف دسنا چاہا آپ کی کون سے اخبار سے؟ آپ کون سے اخبار سے؟ جی ایک پوسٹ مارٹم ہے، ایک پولیس کا ہے. پولیس مارٹم ہے جی پوسٹ مارٹم. پوسٹ مارٹم کیا ہے یہ؟ میں یہی تو آپ کو بتا رہا ہوں کہ میں ان اخبار کا مالک ہوں. آپ اخبار کے مالک ہیں؟ آپ اخبار کے مالک ہیں؟ کر رہا ہوں. ہاں میری بات آپ کو سمجھ آ رہی ہے؟ بہت اچھی طرح سمجھ آ رہی ہے. میں تو یہ کہہ رہا ہوں کہ بلیک میلنگ یہ ہم کافی تھے یہاں پہ. آپ ذرا اردو میں ذرا بات کریں، ذرا اردو میں بات کریں. پنجابی آپ مکس کرتے ہیں، اس کی سمجھ نہیں پڑتی. میں اردو میں بات کر رہا ہوں. ہاں ذرا آرام سے آپ بات کریں تو مجھے سمجھ پڑے گی. فرمائیں. میں یہ گزارش کر رہا ہوں کہ یہاں پنجاب میں بلیک میلنگ کرنے والے کافی لوگ ہیں. اچھا آپ ہوں گے، آپ بلیک میلر ہیں؟ جی آپ بلیک میلر ہیں؟ جی جی جی. تو پھر مجھے بلیک میلروں کی ضرورت نہیں ہے، مجھے سیدھے لوگوں کی ضرورت ہے. میں صرف آپ سے گزارش کر رہا ہوں کہ آپ بلیک میلنگ کا دھندا جان نہ کریں. آپ IEC کے کیا ہیں؟ جی آپ انٹرنیشنل ایجوکیشن کالج کے کیا ہیں؟ تو میرے بھائی انٹرنیشنل کالج کی بات نہیں کر رہا، میں آپ کو مجبور طور پر سمجھا رہا ہوں. میں آپ کو میں بتا رہا ہوں کہ آپ انٹرنیشنل ایجوکیشن کالج کے کیا ہیں؟ کتنے پیسے آپ کو دیے؟ اس نے آپ کو کتنے پیسے دیے؟ مجھے 1 کروڑ روپے دیا انہوں نے. 1 کروڑ روپے بھی کم ہے. انہوں نے جتنا لگایا کھایا ہے وہ 1 کروڑ روپے بھی کم ہے. زیادہ لو ان سے. اچھا بل میں آپ کو مشورہ دے رہا ہوں کہ آئندہ مجھے کوئی مشورہ مت دو. میرا نام جان حبیب ہے، سمجھ پڑ رہی ہے؟ آپ اگر مجھے نہیں جانتے آپ اس کو میرے پیج کو جا کر دیکھیں. اور پیج پہ لعنت بھیج دو. پیج پہ تو میں تمہارے اوپر لعنت کیوں نہ بھیجوں؟ بلیک میلر کے اوپر لعنت کیوں نہ بھیجوں؟ بل میں آپ کو بتا دوں تمہارے اس آدمی کی ویڈیو میرے پاس پڑی ہوئی ہے. جب میرے جیب میں پیسے ڈال رہا تھا میں نے لاد دی ہے. کیا الٹیاں مار رہے ہو؟ مجھے دھمکیاں شمکیاں مت دو. میری بات سنو. میری پوچھوں کو اگر آپ نے اٹھانا ہے میری بات سنو. کل بھی آپ لوگوں کی ٹیلی فون آئی تھی. بلیک میلنگ ایسی نہیں ہوتی. تمہاری بیٹیوں کو اٹھا لوں گا، پوتیوں کو اٹھا لوں گا. پنجاب میرا خیال ہے پاکستان سے باہر ہے کیا؟ آپ نے پٹھان اور پنجاب میں فرق ڈالنا شروع کر دیا. جاؤ بکواس بند کرو. بند کرو بکواس. بند کرو بکواس. بند کرو بکواس. مجھے کوئی مشورہ مت دو. مجھے کوئی مشورہ مت دو. آرام سے بیٹھو. جو مشورہ ہے اپنے پاس رکھو اور اس کے مالک کو دو. جو کروڑوں روپے کے گپلے آپ لوگوں کا بچوں کا کھانا خراب کر دیا. آپ لوگوں نے تعلیم کا کھانا خراب کر دیا. پاکستان کا کھانا خراب کر دیا. بلیک میلر ہو تم لوگوں نے تو کروڑوں روپے کے پیسے خراب کر دیے. اوپر سے بچے اٹھاتے ہو. اوپر سے لکھتے ہو بچے اٹھاتا ہوں. تم یہ تمہارے لوگوں کی خیرت ہے. اور پٹھانوں پنجابی کو لڑانا چاہتے ہو. انہوں نے آپ بچیاں اٹھانے کی آپ کو دھمکی دی ہوگی. مجھے نہیں پتا. کیوں نہیں پتا؟ جاؤ FIR دیکھو. جاؤ گورنمنٹ کو دیکھو. ایسے ہی اخبار سے تعلق رکھتا ہوں اور فلاں کرتا ہوں. کسی چیز کا پتہ نہیں ہے آپ کو. اور آپ آ رہے ہیں مجھے بتا رہے ہیں. اور میرا ریکارڈ دیکھو. ریکارڈ میں لاکھوں کروڑوں روپوں کو لاکھ مارتا ہوں. اور پٹھانوں پنجابی کی بات اس لیے مت کرو. میری بات سنو. تمہارے اس آدمی نے بھی کہا تھا یہ پٹھان اور پنجابی کے اوپر میں مرتا ہوں. میں ایک پاکستانی ہوں. جو پنجاب اور پٹھان کی بات کرتا ہے میں اندر سے چیخ جاؤں گا اس کو. ہم ایک پاکستانی ہیں.
कभी भी नफरत की ये चिंगारी जो अखबारों पे जो कोई भी हो, मैं नहीं चाहता कि पाकिस्तानी और पठान पाकिस्तानी, बलोची, सिंधी सब हम एक हैं। जो भी हमने गलत काम करेगा, काली बेर होगी उसकी हम चमड़ी उतारेंगे। जितनी उसकी सिफारिश कर सकते हो करो। मैं ये अखबारात के जरिए अभी आ रहा है, वो सहाफी, वो काली भेड़ें। अब ये तो नहीं कि सहाफत सारे ही सेफे हुए आए हैं, सब साफ हैं। सहाफियों में बहुत ज्यादा करप्ट गंदे लोग भी हैं। इस जैसे गंदे लोगों ने पुलिस को भी ब्लैकमेल किया। मुझे तो छोड़ दें, पुलिस को ये ब्लैकमेल करते हैं, इंडस्ट्रीज को ये ब्लैकमेल करते हैं, ये खाते हैं इन लोगों से। ये जो अब ये एक ही है, ये एक सतून आ गया है। कल एक सतून दूसरा आया था पाकिस्तान के दहशतगर्दों का, जो कि अगवा बराए तावान, खुदा खबर कितने बच्चे इन लोगों ने उठाए होंगे। वो कितने तालीम याफ्ता बच्चे जो अपनी तालीम के लिए आए होंगे, इनसे पैसे मांगते होंगे, इन्होंने उनको गैब कर दिया होगा। कितने बच्चों को इन्होंने ज़बह कर दिया होगा, उनके वालिदैन अब भी इंतजार करते होंगे कि मेरा बच्चा आएगा। अब तो कुछ पता नहीं चलता। अब तो मैं कहता हूं कि वो जो लिस्टें तैयार हो रही हैं, उनका इन लोगों से पूछा जाए। क्यों कि जो आदमी 3 लाख 4 लाख, यहां तक कि 13 लाख रुपया लोगों ने दिया है, अपनी जमीनें बेची हैं, अपनी बहनों माओं की सोने जिस वक्त 40-50 हजार रुपया तोला था उस वक्त दे दी थी। इन जालमों ने वो रकूम 2018 से अपने पास रखी हुई है। जिस वक्त 45 हजार रुपया सोना था, आज 1,15,000 रुपया सोना। वो पैसे तो वैसे भी डबल हो गए। और एक शिकायत तो नहीं और 2 शिकायत तो नहीं, मुझे कितने रुपए आप लोग दोगे, मैं कितने रुपए खाऊंगा। ये इज्जत जो लोग मुझे देते हैं, जो जेल में मुझे मिली, जो हवालात में मुझे मिली, जो पुलिस ने मुझे दी, क्या ये पैसे से आ सकता है? पैसे से ऐसे भिखारी, ऐसे मनहूस कुत्ते लोग कर सकते हैं। लेकिन जान हबीब को इखलाक से खरीद सकते हो, जान हबीब को किरदार से खरीद सकते हो। मैं सबसे बड़ा ये जो इसको दचका लगा है, वो इना का कनेक्टेड बात जो आती है, मैंने आपसे कहा था ना कि ये कनेक्टेड बात आ रही है। पहले भी मैंने अलफ खान शेरपाओ की बात की। जहां भी मेरे गिराने की बात आती है तो अलफ खान शेरपाओ अब वो कोशिश कर रहा है कि उठे, लेकिन उसके पांव ओवरसीज पाकिस्तानियों ने काट दिए हैं। अब उसके पास कुछ भी नहीं रहा। अब मां सिवाय उनको कबाड़ की दुकान खोलने के अलावा उसके पास कुछ नहीं रहा। मैं आपको फर्क साफ जाहिर होकर बताता हूं। इंटरनेशनल एजुकेशन कॉलेज मॉडल टाउन वालों, सुन लो, तुम्हारे साथी ने, तुम जो कहते हो मैंने जेल में डाला, वो जिसने जेल में डाला था, जिसका नाम अलफ खान शेरपाओ फाउंडेशन है, उसका हाल पूछो। सज्जाद सरवर, अमजद मुश्ताक और आपके मालिक को बोलो कि उसका हाल पूछो, जिसने मुझे डाला नहीं था। मैं खुद गया था, मैं फेस करने गया था, और उसने अपनी बीवी मेरे गले डाल दी थी। पता है आपको सज्जाद सरवर, आपने एफआईआर नहीं पढ़ी। अमजद मुश्ताक, आपने एफआईआर नहीं पढ़ी, और फिर भी आपके सामने हूं। और आपने कभी स्वान देखा है जिसपे छुरियां तेज होती हैं? मेरी मिसाल उसकी है। मुझे जितना रगड़ते जाओगे उतना मैं तेज होता जाऊंगा। अलफ खान शेरपाओ फाउंडेशन का ये ख्याल था कि ये दब जाएगा, और मैं दबने वाले दिन पैदा ही नहीं हुआ, मैं डर के दिन पैदा ही नहीं हुआ। आप लोगों ने आज जो अटैक की है, ये आपकी तबाही का पहला कील था, पहला सबब था। आपसे कहा था ठीक हो जाओ, आपने कहा ठीक हो जाएंगे। आपने कहा जान साहब हमारे लिए भी ऐसा प्रोग्राम करे जिस तरह के आपने ई के का किया था पिशावर में। तो ई के कंसल्टेंसी के लिए मैंने प्रोग्राम नहीं किया था। ई के कंसल्टेंसी ने भी 13 लाख रुपया, 13.5 लाख रुपया देने थे, और वो भी 2 अशखास इसी तरह मेरे पास आए थे।
اور میں پشاور گیا اور ان سے بات کی. وہ انسان کا بچہ تھا, وہ پروفیسر ای کے والا. اس نے کہا میرے اوپر کسی کا کوئی پیسہ نہیں ماں ان لڑکوں کے, اور اس نے کون سا غیرت مند کام کیا ہے. تم جیسے چور وہ نہیں تھے, تم جیسے فراڈیا وہ نہیں تھے, دوسروں کا پیسہ دبانے والے نہیں تھے. پتہ ہے اس نے کیا کام کیا؟ ای کے والوں نے جو پشاور میں ہیں, انہوں نے کنسلٹنسی, اس کے مالک نے اس کو دبئی بھی لے گئے. اس لڑکے نے خود وہاں کہا کہ یہ ہمیں دبئی بھی لے گیا, وہاں خرچہ کیا, وہاں سے اٹھا کے ایران لے گئے, ایران میں بھی اس نے اس کا خرچہ کیا, اور جب واپس پیسے دے رہے تھے تو پورے پیسے دیے. تم تو 50 اور 60 ہزار روپیہ کاٹتے ہو. یہ اسٹام دیکھو, یہ کس کے ہاتھ کا لکھا ہوا ہے. یہ اسٹام دیکھو, اس کو میں ابھی الٹ کر کے آپ لوگوں کو بتاؤں گا. تم ختم ہو گئے ہو, ختم جانتے ہو. اس کو میں شائع کروں گا, شائع یہ آئے گا کچھ وقت کے بعد, آج رات کو یہ شائع ہو جائے گا. IEC یہ لکھتے ہیں کہ میں نے اپنی رقم لین دین نہ ہو, اور نہ ہم بعد میں کوئی تذکرہ کریں گے, تقاضے کا حق رکھیں گے. میں اقرار کرتا ہوں کہ میں نے ویڈیو بنائی تھی, سنیں جی, یہ میرے خلاف, لیکن میں اس لائیو ویڈیو میں سلام پیش کرتا ہوں. کس کو؟ شعیب حیات خان میاں والی. میاں والی کو میرا سلوٹ. واقعی وہ نر لوگ ہیں. انہوں نے اس شخص کو, جس کو میں نے انٹرویو لیا تھا, جس کو یہ دبا رہے تھے, ان کو اس نے اسٹام کا کہا, اور یہ اسٹام وہ اسٹام ہے جو کہ کینیڈا کے لیے انہوں نے منگوایا تھا. اس بیچارے شعیب حیات خان بحق کے کینیڈا ایمبیسی, اس کے نام پہ اوپر اس IEC والوں, انٹرنیشنل ایجوکیشن کالج والوں نے یہ منگوایا تھا, ماڈل ٹاؤن لاہور والوں نے. اور اس میں لکھ رہے ہیں کہ ویڈیو کی تھی یہ مجھ سے, جان حبیب نے زبردستی بنوائی تھی. ڈنگ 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 ڈنگ. بے خیر تو اور کیا کرو گے, اسٹاموں پہ لکھ رہے ہو. وہ اسٹام میرے پاس پہنچ چکا ہے. یہ وہ اسٹام ہے جو تم میرے خلاف استعمال کرنا چاہتے تھے. یہ دیکھو, اور میرے تمام معاملات کلیئر ہو گئے ہیں. اب ویڈیو IEC کے ساتھ چپکوں کی رقم کے علاوہ کوئی لین دین نہ ہے. لاؤ جی, یہ انہوں نے چیک کی جگہ خالی چھوڑی ہے, یہ رقم, اور اس میں سے 50,000 روپیہ, اس سے 55,000 روپیہ کاٹ رہے ہیں. کس چیز کا؟ ایک تو آپ نے پیسہ گرا دیا, ایک تو آپ لوگوں نے پیسہ گرا دیا. وہ پیسہ جو کہ 45,000 روپیہ کی تولہ سونا تھا, آج وہ 1,15,000 روپے وہ کہ گھر میں بھی رکھتے تو وہ ڈبل نہیں ٹرپل ہو جاتے. آپ لوگوں نے اس کا پیسہ بھی استعمال کیا. اب بھی اس کو تاریخوں پہ تاریخ اور چیک ڈس آنر ہو چکے ہیں. کل میں وہ ویڈیو دوبارہ اپلوڈ کروں گا. میں نے کہا تھا نا, جتنا تیز چلو گے, تمہارا جو الف خان شیرپاؤ فاؤنڈیشن والا جتنا تیز چل رہا تھا, اب دیکھا اس کی رفتار دیکھو. علیشہ 007 جس کے خلاف میں آپریشن کرنے والا تھا, اللہ نے اس کا رخ بھی چینج کر دیا. اس نے ڈانسنگ پروگرام چینج کر کے ٹیلی فلم کی طرف چلی گئی, ورنہ اس کا بھی آپریشن میرے پاس زیر غور تھا. میں جس کا آپریشن کہوں اس کا آپریشن کرتا ہوں, سرجیکل سٹرائک کہوں سرجیکل سٹرائک کرتا ہوں. اور آپ لوگوں کو ایک اسپیشلی ابھی میں تھوڑا سا پشتوں میں کہنا چاہتا ہوں, اور یہ آپ نے سنا, اس سے پہلے دھمکی آئی تھی کہ آپ کی بچیوں کو اغوا کرنے کو کون کرے گا, یہ کریں گے. ابھی میں ذرا پشتوں میں آتا ہوں. زما خیستہ وگو مزیدار پختنوں, السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.
تاسو ته مخکې د علف خان فاونډیشن شیرپاو فاونډیشن متعلق ویلې نو دا 2 روپے میک او 1 روپے میک والا بدا ویلې دا د علف خان او د جانبیب جګړه دا بچا ویلې دا علف خان مشوره کړې و او نن یو قسم په سوشل میډیا باندې دې خبره ته نه راځي چې هغه جګړه زما او داغې نه و هغه جګړه زما د پښتون او د علف خان د شیرپاو زما د اورسیز پاکستانانو او د شیرپاو زما لورګانې بچي خزه او د شیرپاو د پښتو د غیرت او شیرپاو زسوما څنګه چې دی کېما آی ای سی کې څنګه چې هسپتال ته زما څنګه چې وابډا ته زما څنګه چې ګیس ته زما د چا سره سدي زه خود اصلاح د خپل مهنت د پاره زما دیو خلق ما یو طرف ته چي اوس د آی ای سی سره زما سویمه دا دامل افغان شیرپاو دی یا دام پختون دی نه زه د حق د پاره جنگيږم زه د تاسو د پاره جنگيږم زه د پښتو د پاره جنگيږم خپل پیسې لګوم خپل سوال نکوم غزاری نکوم غواړم نه وال زخرما موبایل زما غشته کیږي جیل ته زما تاسو د پاره پیسو د پاره زما یو کس خودی دیو کې را پاسې کې دی روپیوال مې کونو کې چې دا نوټونه دی پریدي دا ګوډه شډیان او دا خزي دی پریدي او را دي شي زما پرنګ د پښتو د پاره د کارو کې د پاکستان د کار پاره د کارو کې د بیروزګارو د پاره د کارو کې د ظلم خلاف ته आवाज وشت کی کم یو دی یو هم نه ما سوای ترور او مور او خور او پلان کې او خزي به نیولي تاسو ته صفا شذونه خیم چې جنابیل څه تبدیلی راوستا دا تبدیلی میرا وستا علف خان شیرپاو فاونډیشن والا با اول خزی راوستی سړی به نه راوسته وسه پکې سړیم شروع کړ وست خزی جرا ولی ته داغو تماشا کو چې داغو بی عزتی سمره کیږي علي شاکر 07 وا ټیلی فلم تلاړه روپیوال مې کو نه مودس کړاله ووري یو ارګنایزیشن یو سو ارګنایزیشن دی یو سو میکونو والا دی چې هغه خدي نن زما خبرې په خپل د الیاس سهارا سره شوي وي اخلاص والا د هغه ما نه دلدلی ویډیوګانې مې اصولي دل دي نور ما نه دلدلی خو هغه صفاتونه خلک دومره کې ګوره نور په ګوته نه پټيږي زه دا غو نه هیڅ نه خبر خو ما الله حاضر ناظر ده چې ما ته صفاتونه دومره را روان دي داغه چې اخلاص او الیاس سهارا نو ولې به زه دا غسړي صفت نه کوم ولې به زه سره نو ودرېږم ولې به زه نه ویم چې دا شیخ دی ما ته نه د الیاس سهارا نه د روپۍ ضرورت شته نه د بل نه خو الیاس سهارا چې دی هغه کم از کم هغه روپۍ خو په خزي لګی کنه ګاډي اخلي خلکو کا روزګار جوړي کم سړی چې دی بنیاد نه مضبوط چلیږي لګیا دی زه داغه مرګره یم کم سړی چې غل دی زه داغه دشمن یم زما د علف خان سره څه دشمنی نه او زما د ایجوکیشن والا سره څه دشمنی نشته د پولیس سره څه دشمنی نشته د هسپتال سره څه دشمنی نشته زما دوست زما مرګره زما غریب دی زبر د غریب د لپاره سره مور کوم ځانم ور کوم جیل تم زم د مالی قرباني مور کوم دیو خورا غونډي خرج کین زه خپل روپۍ لګوم خپل مهنت کوم خپل محبت کوم خپل ځان دا تاسو مینا چې کومه دا ما سره په فالتو کې نه دراغلي دا زما د ایمان تقاضا ده او د الله نه پوره یقین دی پدې چې سو پورې بس صفا نه ته ما پاک به ما غلب نه ما د الله تعالی مدد به ما سره زما و فرښتې امداد کوي تاسو میلو چې تکتنی تنهایم یوازیم بالکل یوازیم زما حفاظت الله تعالی کوي لګیا دی او تاسو چې څومره مینواله زما او څومره کومنټس تاسو راځي او څومره تاسو دا خبرې راځي ماته وایس میسیجز راځي دا دعاګانې راځي او د کعبه مخامخ او د مدینه منورې جنگلې مخامخ چې ماته او زما بچو ته کوم دعاګانې کی آیا هغه کروڑو روپۍ مال را کولې شي ټول بناوټي دي کب روپۍ ما سره کروڑو نه ارباو روپۍ راشي دا ټول دنیا زما شي نو هغه په تاسو صرف د روپۍ د لپاره دعا کوئ چې دا مالدار دی زه خو مالدارم نه یم زما خو هیڅ هم نشته بیا تاسو دعا کوئ ولې کوئ دا تاسو نه الله راضي دی
او الله دې د مانم راضي شي او الله دې مان هغه کارونه وکړي چې د هغې مخلوق د مانه راضي شي او الله دې مانه راضي شي. زما ګیره نشته، نور څه پروګرام مې نشته، اواره ولما زما ورځې د شهادت دي، زه شهادت قبلوم. ډېرې ورانې ویجاړې مې وکړې، بس دی. اوس به د حق دپاره جنګېږم. نه مې روپۍ پکار ده، نه مې ښځه پکار ده، نه مې جنۍ پکار ده او نه مې دروپ پکار دی. زه به ودرېږم د غریب سره، د مسکین سره، د عاجز سره، د کمزوري سره، چې حکومتي او که خاني او که د تکړه نه تکړه سړی. دا څنګه به م راغشتی دی؟ دا د الف خان اول هم دا چرچه دی روپیوال میکونه ایښتې وه چې دا د الف خان او د جان حبیب شر دی. دا شر د چا دی؟ دا هسپتال ته چې تللی وم، هسپتال کې مې کول هغه د چا شر و؟ د پولیس سره چې کوم دا د چا شر دی؟ دنیا زما خلافه او دا الف خان ځان ته راړي دا جان حبیب شر دی. دا د الف خان او د جان حبیب شر دی نه، دا شر د پښتنو شر و، جړې غوښ شو. او دا خلک وایي 007 ته مې ویل دي او الحمدلله زما یقین دی په هغه باندې، په خپل رب مې یقین دی، په ښځه مې یقین نشته چې هغې لین بدل کو، چې بس لین بدل کو زما اپریشن وته. زما ستاسو تمه یې دا ده که نه چې دا غلط ډانسونه یې کول، هغه غلط ډانسونه هغه پرېښود. ټیلیفلم د ټیلیفلم چې جوړ کړي مې ګورئ، خو دا په یوټیوب چې کول که دې بیا شروع کو بیا به تاسو سره واده ده. او د خدای په ذات مې د قسم دا مې هم در سره واده ده چې د ډمبرو لختې نه به د اوسپنې هغه تار تاوم. خو کچ نه کوي بیا زما سره څه کار دی؟ نو ته کنزل کوم، نو ته بد ویم، نو ته رد ویم. هغه مور به چې صابوړي ګرځول هغه څه شوه؟ یو خبره مو نه کړله. دا جیل نه وتعز من تشاء وتذل من تشاء. جیل ته چې سړی لاړ شي هلته نه چې راوځي ذلیله راوځي. زه الحمدلله چې نه راوتم په عزت کې او چې راووتم د هغه نه زیات په عزت کې یم. هغه څیزونه ما چې جیل نه مخکې نه شو خلاصولی هغه مې خلاص کړه. څه چې زما ستاسو تمه وه تاسو ما نه غوښته هغه الله تعالی وکړه. الف خان هم ټیک شو او سره هغه نور هو رجسټریشن یې نشته. کله وایي الف خان ویلفیر او اوس که راتاو شو دی کې ټول ویلفیر والا چې دي دا ویلفیر ډپارټمنټ دی. زه چې وزګار شم یو قسم نه پرېږدم. دا ډرامې او دا میکونو والا چې کوم دي دا نه دی کې ښه میکونو والا هغه به حوصله افزایي کوم. هغه زما د سر ګلونه دي چې هر څوک دي زه نه پېژنم. دا یو نوم مې اورېدلی یو د دیر دی هغه هم څه ویلفیر ارګنایزیشن بایجان ورته وایي. یو هغه دی، یو دا الیاس سهارا دی، یو 4-5 پکې نور هم شته. نومونه راته نه دي معلوم دی. د بایجان راته نه ویلفیر دی خو څه ویلفیر دی دې نه یم خبر. خو دا هغه خلک دي کوم چې کار کوي ګڼ کپان نه دي. که دیو به خوري نو دوی ته خو هم خرچه اخلي، هر سړي ته هم خرچه اخلي. ستاسو حق دی دا نه چې خرچې نه بغیر کېږي. خو دا مه کوه چې میمزار ما وټوله زما او 2 روپۍ ورکو 1000 روپۍ جب کې واچوه. دا ظلم دی او رجسټریشن مست دی. د یو څو خبرو له راغلی یم. زه اوس واپس اردو کې راځم. میں IEC انٹرنیشنل ایجوکیشن کالج آپ لوگوں نے جو دھمکیاں میری پوتیوں کے خلاف دی تھی میں نے قانونی کارروائی اختیار کر لی. یہ آپ کا صحافی 2 نمبر صحافی ہے. اگر یہ اوریجنل صحافی بھی ہے تب بھی 2 نمبر صحافی ہے. آپ کو IEC انٹرنیشنل ایجوکیشن ڈپارٹمنٹ ابھی آپ کے اور ہچکنڈے باقی ہوں گے. کون کون سے حکومتی مشینری کو آپ میرے پیچھے لگائیں گے، کون کون سے راستے آپ بند کریں گے وہ بھی آپ کو بتاتا چلوں. ہر وہ دیوار جو میرے سامنے آئے گی وہ گرے گی. نہیں کرو ٹھیک ہو جاؤ. آپ نے کہا ہماری بھی تعریف کرو. بالکل انٹرنیشنل ایجوکیشن کالج آپ لوگوں سے میری کوئی دشمنی نہیں. ایون آپ نے مجھے دھمکیاں دی ہیں پھر بھی میری کوئی دشمنی آپ سے نہیں. آپ نے آج میرا کیمرہ بند کیا تب بھی میری دشمنی آپ سے نہیں. اس شخص نے آپ کے حق میں بات کی، بکواس کی جو ناقابل معافی ہے، تب بھی کوئی بات نہیں. سدھر جاؤ، سدھر جاؤ. ایسے مت آؤ جس طرح پہلے پیسے لے کر آئے تھے اس طرح مت آؤ.
खाली जेब आओ और मुझे बताओ कि जिन जिन लोगों की तुम्हारे ऊपर रकूम है, वो रकूम कब अदा करोगे? तुमने कहा था खत्म हो गए, नहीं खत्म नहीं हुए। 5 केसेस तो मेरे पास पड़े हुए हैं। क्यों करते हो लोगों का खाना खराब? क्यों उन बच्चों की तालीम भी आप लोगों ने तबाह कर दी? 2-2 साल उन बच्चों की तालीमें खराब हो गई, ये सिर्फ और सिर्फ आप लोगों की वजह से। उसकी वजह क्या है? उसकी वजह क्या है? उसकी वजह सबसे बड़ी वजह रोकड़ा। आपने रोकड़े को अपनाया और सिर्फ रोकड़ी की वजह से आपने बच्चों की तालीमें खराब की। आपके बच्चे नहीं हैं, ये आपका मालिक कौन है इसका भी तो पता चले। इसका मालिक का भी कोई पता नहीं चलता। वो जो धमकियां दे रहा था वही मालिक है। कल आप इससे भी इनकारी होगा। ये साहब, ये कौन सा है पोस्टमार्टम वाला? इसका पोस्टमार्टम अभी बाकी है। ये पोस्ट जरा ये अखबार जरा देखना कि ये अखबार कौन सा है। ये दोबारा मैं प्ले करता हूं, इसको जरा चेक कीजिएगा। दादा गोरी चिदा कम अखबार दे वही चिजा अखबार के पते न लगी चिदा कम अखबार दे अखबार मालूमात हो कई। इस अखबार को जरा पहचाने कि ये अखबार कौन सा है। इसके जरा कमेंट्स में इसकी तफसील मुझे बता दीजिएगा कि इस शख्स के अखबार कौन सा है। हेलो जनाब, क्या रहे ना खैरियत है? जहाँ से मुदस्सर बाकी मेरा नाम मुजफ्फर एक अखबार है पुलेखा दे पोस्टमार्टम ना उदाना। अच्छा क्या चल रहा है? जी वो ऐसी पुलेखा और पोस्टमार्टम, ये दोनों याद रखना। इसके मुतालिक जरा मुझे बताएं ये कौन सा? मेरी नजर में तो कभी आया ही नहीं। ये मेरा ख्याल है वो रात का और दिन का निकलने वाला। वो वैसे दिलचस्पी के लिए सुन लें, अच्छी बात है। पुलेखा पोस्टमार्टम जनाब, क्या रहे ना खैरियत है? जहाँ से मुदस्सर बाकी मेरा नाम जी एक अखबार है पुलेखा दे पोस्टमार्टम ना उदाना। अच्छा क्या चल रहा है? जी वो ऐसी ब्लैकमेलिंग का काम ਅਸੀਂ ਪੰਜਾਬ ਚ ਆ ਬੜਾ ਅੱਛਾ ਕਰਦੇ ਸਾਂ ਤੇ ਹੁਣ ਤੁਸੀਂ 400 ਦਿਨ ਆ ਗਏ ਤੇ ਬਲੈਕਮੇਲ ਕਰਨ ਲੱਗ ਪਏ ਤੁਸੀਂ। हाँ जी, ਮੈਂ ਕਿਹਾ ਬਲੈਕਮੇਲਿੰਗ ਅਸੀਂ ਆਪ ਇੱਥੇ ਪੰਜਾਬੀ ਬੜੀ ਅੱਛੀ ਕਰਦੇ ਸਾਂ, अच्छा ਤੁਸੀਂ 400 ਦੇ ਤੋਂ ਆ ਕੇ ਤੇ ਬਲੈਕਮੇਲ ਕਰਨ ਲੱਗ ਪਏ। ਮੇਰੇ ਭਾਈ ਕੀ ਕੰਮ ਨਵਾਂ शुरू हो गया है? मैं 400 का नहीं हूँ, आपको गलतफहमी हुई है। पहले आप मेरी मालूमात करें। कितों से हो? आपको क्या गरज? आपको जब मालूमात नहीं है तो आप किस तरह मेरे पर ये बात करें? और मेरे अब एक गधा आदमी जिसको मेरे मुतालिक कुछ मालूमात नहीं, मुझे 400 अलाफ खान शेरफाव फाउंडेशन के साथ रगड़ा रहा है। ये सिर्फ और सिर्फ बेवकूफ लोगों की निशानी होती है जो कि बिला तस्दीक, ये जल्दी में इन्होंने कहा उसको जान को प्रेशराइज करो। साहब भी प्रेशराइज करेंगे, कल ये पुलिस की तरफ से आएगा, कभी दूसरे डिपार्टमेंट की तरफ से आएंगे। ये अपनी पूरी, क्योंकि इनके पास करोड़ों रुपए बच्चों के हैं और उनमें से अगर इन्होंने थोड़े थोड़े पैसे भी दे दिए, अल्हम्दुलिल्लाह मेरे लिए काफी दीवानें खड़ी हो जाएंगी। लेकिन मुझे इससे डर नहीं। जो इन लोगों के साथ टच भी होगा वो रगड़ा जाएगा। उसकी बड़ी वजह यह है कि ये चोर है। तब तक के लिए मुझे इजाजत दीजिएगा। आप लोगों का टाइम लिया इस आवाज के साथ के। पाकिस्तान जिंदाबाद, अफवाज पाकिस्तान जिंदाबाद, पाकिस्तान इंटेलिजेंस एजेंसी जिंदाबाद, तल दिवी आबाद दिवी जमा खैबर पुख्तनख्वा दिवी जमा पुख्तन दिल मौला परवरदिगार पहर की बाला दरी जमा पुख्तन जिंदाबाद। फी अमानिल्लाह।